کھاوݨ تاں ݙے، کھاوݨ تاں ݙے۔ اچھا، ہݨ مقطع کیا ہے؟ میں سمادے، میں ہک ݙینہہ ایں طور تے چڑھنے۔ ہݨ لفظ طور، اچھا بابا، لفظ طور، طور تے چڑھنے۔ ہݨ میں سوال کرینداں، میݙا حق بݨدے جی، لفظ طور، طور تے کون ویندا ہا؟ کہیں دے نال کلام کریندا ہا؟ او اللہ نال کلام کریندا ہا نا۔ ہݨ میں سم پیا تے محبت علی اچ، میں طور تے چڑھنے، پتہ نہیں اے کہیں دے نال الویندے۔ زندگی دراز ہوئے۔ میں ہک ݙینہہ ایں طور تے چڑھنے، پھانسی ایں کھجور تے چڑھنے۔ میں سمادے، میں علی دا ذکر کرنے، چڑھ کے تختہ دار تے، میں علی دا ذکر کرنے، چڑھ کے تختہ دار تے، جان ݙیساں میں علی دے ناں دا نعرہ مار کے، آصف مر کے میکوں توں زندگی پاوݨ تاں ݙے۔ آصفی، آصفی، آصفی مر کے میکوں توں زندگی۔ ہائے ہائے۔ او اہل فکر لوگو، فکر کرو۔ کیا بات ہے جو آصفی مر کے میکوں توں، مر کے میکوں توں زندگی پاوݨ تاں ݙے، جو ݙیکھ گھنسیں اے حبیبا، وقت او آوݨ تاں ݙے۔ اے ہن قصیدے۔ سݨدے پئے ہو؟ ہݨ ول قصیدے ہن۔ ماشاءاللہ، مولا انہاں دی زندگی دراز کرے، لیکن میݙے ہاں تے نہیں پوندے۔ اے میں توں بعد پڑھن، بھاویں پہلے پڑھن۔ میں تر تر ݙیہداں۔ آصفی صاحب ہک لکھیا، میݙے پاسے لکھا ہے۔ بابا ظفر شاہ جی، بابا دلاور حسین شاہ، آصفی صاحب لکھیا جو حضرت شبیر دا نانے دی پشت تے ٻہہ کے، ٻہہ ونڄݨا، ٻہہ ونڄݨا۔ رسول ارادہ کیتے۔ کیا کلام دا سفر ہے۔ او ذات دی آواز آئی ہے، میرا محبوب، عاشقاں دے رازاں وچ ہتھ نہ کڈھایا کر۔ میرا محبوب، ذرا میں توں پچھایا کر۔ فرمیندن، اے ہݨ آصفی صاحب دا کلام، اے کیا لکھ ڳئے؟ ہاں صاحب، آصفی صاحب پئے فرمیندن، ذات توحید دی آواز آئی ہے، پوری یا ادھوری ہووے، میری اے نماز ہے۔ ایکوں نہ رنجاویں، میکوں ایندے اتے ناز ہے۔ میکوں ایندے، کیسی سطر ہے یہ؟ اچھا، مزید ہاں ٹھر ونڄن تہاݙے۔ میں سید فقیر دعا پیا کرنا، او محبت آل محمد رکھݨ والے، شالا جڳ تے جیوو۔ اوئے میݙے پاسے ݙیکھو، بازار بھرے پن، بازار۔ ونڄ ݙیکھو، بازار بھرے پن۔ بندے پین، کوئی کیویں، کوئی کیویں۔ حسین تہاݙا ہے جی؟ میݙے پاسے ݙیکھی، ایکوں نہ رنجاویں۔ ݙیکھو، سطر دا ولاکا ݙیکھو۔ چکر۔ ایکوں نہ رنجاویں، میکوں ایندے اتے ناز ہے۔ فرمیندن، ڳلیاں مدینے وچ، ڳلیاں مدینے وچ جیڑھے ویلے آیا کر۔ ہاں۔